حان الفرح بيت العجي موعد حان، نفرح مع اللي يكتمل نص دينه. مبروك يا عبد الوليد توصل اطمان، والله يتمم بالرخاء والسكينة. من أرض بلقيس الجميلة وقتبان، برسل إلى الدوحة تهاني ثمينة. يا الهاج سترنم على نغمة الدان، من أجل أجمل عين تكرم مدينة. حان الفرح بيت العجي موعد حان، نفرح مع اللي اكتمل نص دينه. مبروك يا عبد الولي توصل اطنان، والله يتمم بالرخاء والسكينة. مبروك يا شيخ الوفا صاحب الشان، سنان ذي سطر مواقف ثمينة. هذه الشيلة من كلمات الشاعر الكبير سيف صالح عسكر العجي أبو فهد، مهداة للشيخ سنان العجي بمناسبة زفاف نجلها العريس الغالي عبد الولي. فألف ألف مبروك. أداء الشاعر عبد هالسيله الحجاجي. من أرض بلقيس الجميل وقتبان، برسل إلى الدوحة التهاني ثمينة. يا الحاج سترنم على نغمة الدان، من أجل أجمل عين تكرم مدينة. حان الفرح بيت العجي موعد حان، نفرح مع اللي يكتمل نص دينه. مبروك يا عبد الولي توصل اطنان، والله يتمم بالرخاء والسكينة. مبروك يا شيخ الوفا صاحب الشان، سنان ذي سطر مواقف ثمينة. الضيف يرحب اطرحه خلف الاجفان، يرحب على لحم الكباش السمينة. مرحب بكم لا بيت شامخ له اركان، بيت العجي ذي كلكم عارفينه. مرحب بكم لا بيت شامخ له اركان، بيت العجي ذي كلكم عارفينه. من ارض بلقيس الجميل وقتبان، برسل الى الدوحة التهاني ثمينة. يا الحاج سترنم على نغمة الدان، من اجل اجمل عين تكرم مدينة. حان الفرح بيت العجي موعد حان، نفرح مع اللي يكتمل نص دينه. مبروك يا عبد الولي توصل اطنان، والله يتمم بالرخاء والسكينة. مبروك يا شيخ الوفا صاحب الشان، سنان ذي سطر مواقف ثمينة. الضيف يرحب اطرحه خلف الاجفان، يرحب على لحم الكباش السمينة. مرحب بكم لا بيت شامخ له اركان، بيت العجي ذي كلكم عارفينه. مرحب بكم لا بيت شامخ له اركان، بيت العجي ذي كلكم.